أما يري سوالي جواب دو إنيا قنوتيان يونس بدعاء زربروشين مثل ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة يا يونغا دعاتك قرآني يونس بدعاء يا من يري أهل بيتي حديث ين كون اسمتا سبس بي تربية تانس بي دعاء زربروشين من يران في غيان قنوتيان باقي نتز عربي کا نتز دعا چیز گرفتوک چه اشکال مد مثلا عربي کا زرق اللهم ارزقنا أولاد اللهم ارزقنا مال حلال عربي کا تز دعا گرفتنا کتو اشکال مد تانا نتیس کچی کا عربي من ما ینس کچی کا متى دیانو زرق یا ده مطلبو خدای انگا رزق شزده باز خدای انگا اولاد شزده باز یا خدای انگا مغفرت شزده باز یہ گناہ اللہ یا رز مغفرت باز دی دعا بچو کوران غیر عربی کا اکثر مجتهدون نیز اشکال مد زربت رپرز زرچه نه اشکال یاد چانا کلن رگلبو چین رگلبو این نماز کورین البته نماز بعد تعقیبات انگا آزاد یاد السلام عليكم زربنا دا آزاد نتسام تك تعقيبات دعاء بنا غاس كتشيكا أرديكا انجليزيكا نتسكاتيكا يا قبل از نماز يا بعد از نماز اما بشق كوريان الله أكبر تكبير بتنسنا السلام عليكم سخبا رجالبو سائن بهترين أفضلين احتياط سائن كنتس ين أردري سکتان سے اردری دعا مانی میزرچا خدای محض عبادت خدای بندگی کونتان اهل بیت سنگتان تانس پی تربیت بکا خدای محضریان شق بین یدنگتز خدای دون للان سے خدای سنگتان حکم تانس شق بزره دی ترتیب بکا و دی ترتیب بکا نگتز ین کم و زیاد می بچا لہذا شقن کتو مينا إضافة كتبنا مينا جزء كم بنا يان فيق بان إشكال سون فيق باطل شجين فيق بان يري عام تشيشيغمن مهم عبادت چين لذا يان أنا يرس احتياط بارغوشين احتياط بچين يعني مجتهد ولو تك خورز زرنا دي إشكال زرنا دو زورچا ممكن ينغاري مجتهد تو زنجان چين زرو لكن يان مجتهد چيز إشكال يزربنا خب چيه فيق بلانغتز يانس برسد فيق بيانس برسي من ده كل 5 ملت 2 ملت يا دعنا تزنا دعنا كنترول بس با جان تجمع لكن ديو شيطاني وسوسنا غانا غاري تبنا بحث بين دكبنا غاري مسألة تالين فين شونسنا إنسان ما تتملي الدال بنا شيء شكتو الله وغتا أهم مسائل نكا سوال تامر وشين أهم مسائل نكا بحث بار وشين ديو منا مهم مسألة من دكنا كلها غنمس منا قنوتيان قسم زروك أسكيا سوس خدايا مالتون خص خدايا أولادتون سوس خدايا فلانتون نيوانا كلها بشكل شكل بكران نماز جماعات يان كتينا رو بس غنمس دعاء بيت خو بحر بيك يان يانس كچول بيك هندوستان بيك يان سكتلتان وديون مسلمان إنا شيعة إنا ديونس أجب چيز رند دي قنوتيان بكران تنميك شجاسون لذا على كل حال نعتمى بشغل جابنا تنتين يرس منا قاس كتش يرس خداي درگاه فرياد بنا ينشين رجال باين اما بهتر بچين حتى نماز من نسان دا چوغا سانغتان شب قدر لا رمضان نيما رمضان دي مبارك چانونيا ناتس اهل بيتي زباني كانت دعاء زرچوريال باين اذا دعاء افتتاح سلت دعاء جوشن كبير سلت دعاء كمل سلت من نغتان دي دعاء ونشي ضرورت من ضرورت من نغتان دعاء با میشه سا نغتان چون چیک احکام شرع ملفت چی قرآن این نسان احکام شرع لس بنا خدای درگاه یران چی رگوشه یدن یران چی بلا یدن مصیبت یدن یران چی خورتو یدن اوتون فریاد بزریا دعاین لكن ديو تهذيب دعاء من تهذيب دعاء بچين درنگا تاون شو افسر چی گدون لا شو رئیسی گدون لا خطا سیستم سپارتا مروز ده اسکا دیون نسان nga انگریزی یون مدیا nga اردو یون ما شو افسر گدون لا مول nga قسم زرن چوغا نا
ए बुजुर्ग पे अजमत को मद्द नजर जगसे तसे समसे दुखचेन तसे समसे स्परताचेन दरखास्त ताना मेहरबानी जनाब साहिब मेहरबानी करे मेहरबानी आपके जरेंची चाम से जिंगमल तब से जाम से अदबी का स्परतान चो अफसर ची दुनला चेजर बना को अफसरीन यारान सुनसेन को चोइन आदाबियत स्परता में आदाबियत जालिम ची कहते नजीक से आदिल ची कहते इन्हें ना बुजुर्ग हिसाब का हत्ता आलिम ची दुनला सांग चो आलिम ची दुनला अदबी का स्परता मरोज दे दी हर चीज लखुली आदाब चाहिए खुदाए दरगाह हैं दी बेहतरीन अस्सलातु अमुद्दीन जरबी दी शक पे मतीस कतना गारी गारी उर्दू ताऊं से गाना गारी जरचो दो मना मुनासिब चीज मैं गरचे बाज़ मुश्तहिदुनी जायज़ इंजर हो दिया जायज़ वमा अचज मल्ला क्यों चेना अलबत्ते एहतियात पे मिफाम मरगोज आदाब पे मिफाम मरगोज सुन्नत पे मिफाम मरगोज लिजा आदाब जरना सुन्नत जरना एहतियात जरना दुआ बचा याना अरबी का यंग शगंग यंग अर्द रिस्कत चिक मना मिस्क्रिम चा सलामत दुक्षी खुदा हाफिज।